سلام خدمت همه عزیزان، با ادامه خوانش کتاب تاریخچه فلسفه در خدمت شما هستیم. پیش از هر چیز کانال رو سابسکرایب کنید و انتقادات و پیشنهادات خودتون رو هم با ما مطرح کنید. اما بریم سراغ ادامه من. 5th century Athens was quite different from the society that Plato imagined in the Republic. میگه قرن پنجم در آتن quite different، کاملا متفاوت بود از جامعه ای که افلاطون imagine، تصور میکرد در کتاب جمهوری خودش. It was a democracy of sorts. میگه it was a democracy of sorts. در اونجا دموکراسی بود در همین آتن منظورشه، و تنها حدود 10% جمعیت البته میتونستن ووت یا همون رای بدن. Though only about 10% of the population could vote, women and slaves, for example, were automatically excluded. زنان و slaves، بردگان برای مثال، به صورت خودکار اکسکلودد یا خارج بودن یا حذف بودن از رأی دادن. و But citizens were equal before the law. اما میگه شهروندان citizen were equal، برابر بودند before، در برابر قانون. And there was an elaborate lottery system to make sure that everyone had a fair chance of influencing political decisions. There was an elaborate، میگه وجود داشت یک elaborate، یک خیلی پیچیده پرجزئیات lottery system، سیستم بخت آزمایی، to make sure، که مطمئن سازد که everyone had a fair chance، که هر شخصی میتونه یک شانسی داشته باشه influencing the political decision، در تصمیمات سیاسی، یعنی بتونه تاثیرگذار باشه. Athens as a whole didn't value Socrates as highly as Plato valued him. میگه اما آتن didn't value، ارزش قائل نمیشد برای سقراط به اون مقدار highly، به اون مقدار زیادی که افلاطون برای او ارزش قائل میشد. Far from it. Many far from it رو میتونیم بگیم بلکه برعکس، یا اینکه بسیار، تازه بیشتر از این حرفا. یعنی چی؟ Athenians felt that Socrates was dangerous and was deliberately undermining the government. میگه بسیاری از آتنیا احساس میکردن که سقراط بود یک dangerous، یک خطر، و deliberately یعنی به صورت عمدی undermining یعنی تضعیف میکنه حکومت رو، و به طور عمدی میخواد پایه های حکومت رو سست کنه. In 399 BC, when Socrates was 70 years old, one of them, Meletus, took him to court. میگه وقتی که سقراط 70 سال داشت، یکی از اونها که آقای ملتوس بود، سقراط رو به دادگاه برد برای محاکمه. He claimed that Socrates was neglecting the Athenian gods. او کلیم، ادعا کرد که سقراط نادیده گرفته خدایان رو، introducing new gods of his own، و معرفی کرده خدایان جدید his own، یعنی خودش رو، خدایان جدید خودش رو معرفی کرده به جوونا. He also suggested that Socrates was teaching the young men of Athens to behave badly, encouraging them to turn against the authorities. او همچنین suggested، ارائه کرد که سقراط آموزش میده به مردان جوان آتن to behave badly، که بد رفتار کنند، و تشویق میکنه encouraging him، اونها رو، که علیه authorities، یعنی authorities یعنی مرجعیت ها، مقامات، یعنی میگه علیه مقامات اونها رو تحریک میکرد و تشویق میکرد که علیه اونها برخیزند. These were both very serious accusations.
میگه اینها هر دو خیلی اتهامات جدی بودن. accusations یعنی اتهامات. It is difficult to know now how accurate they were. It is difficult to know. میگه این مشکله که بتونیم اکنون how accurate they were. به صحت و سقم اونها انگار پی ببریم اکنون. Perhaps Socrates really did discourage his students from following the state religion, and there is some evidence that he enjoyed mocking Athenian democracy. Perhaps شاید سقراط واقعاً discourage یعنی دل سرد کردن، منصرف کردن، منصرف کرده دانشجویانش رو از پیروی کردن از انگار دین حالا رسمی و حکومتی. و شواهدی هم وجود داره که some evidence that he enjoyed mocking Athenian democracy که mocking میکرده یا مسخره میکرده اون دموکراسی آتنی رو. That would have been consistent with his character. این consistent یعنی سازگار with his character با شخصیت سقراط. What is certainly true is that many Athenians believed the charges. میگه اما آنچه که certainly قطعاً درسته اینه که بسیاری از Athenians یعنی آتنی ها اعتقاد داشتند به این اتهامات charges. They voted on whether or not he was guilty. آنها رأی گیری کردند در باب اینکه آیا اون مجرم گناهکار یا نه. Just over half of the 501 citizens who made up the huge jury thought he was and sentenced him to death. Over half میگه یعنی بیش از نیمی از اون 501 نفر شهروند که یک جوری یا یک هیئت عظیمی رو هیوج رو تشکیل میدادن فکر میکردن که او مجرمه و محکوم باید بشه به مرگ و محکومش کردن به مرگ. If he wanted to, he could probably have talked his way out of being executed. میگه اگر اون میخواست اون میتوانست احتمالا صحبت کنه هفتاک به روشی که out of being executed یعنی اعدام نشه. But instead, true to his reputation as a gadfly. میگه اما instead در عوض true to his reputation درست همانطور که شهرتش بود به عنوان یک gadfly یعنی به عنوان خرمگس. He annoyed the Athenians even more by arguing that he had done nothing wrong and that they should, in fact, be rewarding him by giving him free meals for life instead of punishing him. میگه همانطور که شهرتش بود به اینکه خرمگس جامعه و annoyed آزار میده مردم آتن رو arguing میگه چیکار کرد؟ اومد استدلال کرد و احتجاج کرد باشون که او هیچ کار اشتباهی انجام نداده nothing wrong and they should در واقع be rewarding him باید به او پاداش بدن by giving him free meal for life میگه باید مثلا امرار معاش بهش میدادن به جایی که بخوان پانیشینگ کنن رو یا مجازاتش کنن.